السلام علیکم دوستو، اج اساں نا سفر جڑا سکردو آلی سائیڈ ہوئی رہیا، تے انشاءاللہ سکردو جائی رہے آں۔ تے تساں ویڈیو پوری واچ کرے، انشاءاللہ تساں ویڈیو پسند ایسی۔ سفر نے دوران نی جو کچھ اساں تکساں تساں نال دسنے جاساں۔ چینل نی لازمی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن نی پریس، نئی ویڈیو اپلوڈ کرساں تساں ملی جاسن۔ اچھا، تساں سارے دوست تکنے ہوسو، آخنے ہوسو، پتہ نہیں کیا وجہ ہوئی گئی، اچانک یہ چیزاں کڈنا جانا، باہر سٹنا جانا۔ اچانک ساڑا ٹور بنی گیا۔ سفر نے اتھوں آغاز ہوسی، کل شام 5 بجے اساں اتھوں سفر نا آغاز کری گھنساں۔ راتی تقریباً 11، 12 بجے جیاں سفر کرساں، جتھا جیاں اساں پہنچی گیاں، پھر ہوٹل پر اساں کمرہ چائی گھنساں، پھر اتھا کمرے سٹے کرساں۔ اس تے بعد پھر صبح ہوسی، پھر سفر نا آغاز اس طرح کری گھنساں۔ سفر بڑا دور نا، کیونکہ اساں بہت دور جائی رہے آں۔ ساڑا فرسٹ، پہلا، فرسٹ نیلم نا ہویا سا ٹور، تے اے سیکنڈ آ۔ ٹھیک ہے، بڑے سمجھی گھنو، اے نیلم تھی اساں اتنے دور جلے، نیلم تے اے دکھی، اے نیلم تے دو حصے اگے آ۔ تاں ہن اے جتنا بھی چیزاں کڈیاں میں پیک کری گھناں، کیونکہ صبح اساں جانا ایک ویڈیو بنانی، اس تے بعد شامی اساں 5 بجے نکلی جانا۔ اجے میں بال بھی کوئی نہیں کٹائے ہوئے، نہ خط کریا ہوا۔ کوشش یہ کہ ویڈیو او بناساں اساں، ویڈیو بنائی، اس تے بعد پیکنگ ہی میں ہن کری گھنساں، کیونکہ پھر گڈی رکھی نا مڑی واپس گھر نہ اچھنا، اتھوں میں بال کٹاساں، خط کراساں، تے اساں اتھوں سفر نا آغاز کری گھنساں۔ ہن چیزاں میں پیک کری گھناں۔ تساں دسنا چاہنا کہ اس اندر، پہلے اندر کوٹ آ، اے کوٹ سب تو سردی بچانے لا اچھا کوٹ ہے آ۔ میں ایک اور بھی سوچا، میں چادر بھی نال انشاءاللہ کھڑساں۔ اور اس کے بعد اے ماڑے سوٹ ہے۔ اچھا، اتھا ٹی شرٹاں پیاں وا۔ اور اس کے بعد ایک کوٹ ہے دکھا، ٹھیک ہے۔ اے اتنا زیادہ جڑا نا سردی کو بچانے نارمل آ۔ اے میں ادھروں جانے رستے چ نارمل جدھر سردی ہوسی اے یوز کرساں۔ اتھا ماڑے ٹرینر بوٹ پے وے، ترے جوڑے اے نال کھڑساں میں۔ اور مرضی ہے ایک کپڑے نے، ایک دو سوٹ، او بھی میں نال کھڑساں۔ پیکنگ کری گھناں۔ اس ٹائم پہنچی آئے آں اساں، کیونکہ سفر تساں پچھے تے دسیا کونی آ، اسے گل ہی ایک رات سی، جلدی جلدی اساں آئے آں۔ تے اتھوں کھانا کھاساں بٹ کڑاہی پروں، تے پھر جڑا نا اگے مڑی واپس جاساں۔ ہاں جی جنیو، بہی جاؤ۔ ماشاءاللہ، کھانا تیار ہوئی تے آئی آ۔ ہائے ہائے، بھائی خطیب، دیسی ککڑ۔ جی ماشاءاللہ۔ ہائے ہائے ہائے۔ مزہ ایسی اج۔ مزہ ایسی؟ بہت زیادہ۔ بالکل۔ ہن اتھوں کھانا کھائی تے مڑی گیا سفر نا کام۔ اساں اتھا ہوٹلا پر سیاں، تے اتھے تکی سکنے آں، بھائی خطیب ہی مفتا نی چینی لبھی۔ سر، میرا شوگر لیول ابھی لو ہے۔ ہائی ہو جائے گا۔ کوئی نہیں ہے، برابر ہو جائے گا۔ چنگی بھلی بھائی، اس طرح یہ تو ٹھیک ٹھاک میٹھا ہوئے جیسی قہوہ۔ سر، اتنی نہیں بھی کونی بھائی سر، 1 ٹی سپون۔ میں صدقہ جاواں بھائی، دین تو کونی اتنی زیادہ چنگی بھائی ہے جی۔ تک نا، چنگی تھوڑی تے بھائی ساڑی بھائی۔ چنگا ٹپے دینے ویسے۔ ہن تھوڑا جہا پتہ لگنا۔ ہن پتہ لگنا۔ لیکن ہلے اس طرح نہیں پتہ لگا۔ چودھری بابا، بابا، چودھری چینی اور بھائی دس۔ بیٹر پتہ کرو ہاں۔ اس نے نا بگ ایپل میچ کرسی۔ بگ ایپل ہے تے نال تھوڑا جہا رائتا بھائی۔ بھائی۔ تو ساہ لیتی رہی، تو ساہ لیتی رہی، تو ساہ لیتی رہی۔ شکیم سی تھا کوٹا، شکیم سی تھا کوٹا۔ بھائی خطیب جی، تساں نی بولی سناؤ۔ اے گڈی کیاں راتی ریس اچھنی؟ ایکسیلیٹر خراب ہوئی گیا، بریک لگی۔ ہاں جی، کتھا پہنچے ہاں؟ کتھا پہنچے ہاں؟ اساں پہنچے ہوٹل ہے۔ نیرا، نیرا۔ یار، مغل، محمد عاقب صاحب مغل ہے۔ نمبر نوٹ کری نا، بعد پچھی نہیں سکتا کتھا پہنچے۔ پہنچے ہاں جی، نکے نے بشکارا وچ۔ نکے نے بشکارا وچ؟ پول ٹرک کھلتے ہیں۔ اوئے، اوئے، اوئے۔ ہوئے ہوئے سمانے تارے۔ اللہ جی، کدھر کدھر چاڑھی ہے۔ جناب، تھوڑے جیہے اساں اتھا پچھے رستے تھاکوٹ ایک جگہ نا ناں آ، اس تو کوئی تقریباً 3-4 کلومیٹر اگے سفر کری تے آیا تے اس ہزارہ ہوٹل پر پہنچے ہاں۔ تے ٹائم کیا ہویا وا؟ ٹائم پائے پورے 4 ہونے، پورے 2 منٹ رہنے۔ تے دسو نا، لگاتار اساں راتاں نا سفر کرنے رہے ہاں۔ لگاتار کونی، جس نے چ اساں 11 بجے رکے ہاں۔ ہاں، او وی سٹے تھوڑی جی کیتی۔ 1، 2، تے پورے 2:30۔ مطلب آ جاگنے رہے نا، ستے تے کون نا نا۔ اے تے کہتے؟ اے جڑیاں گپاں لانے سے ساریاں گلاں میں انہاں نیاں سننا رہیا، تاں وقتی اے کیا چلنے آں۔ میں او چادر پلیٹی سی، میں آندی سی چادر نال۔ تے کیا کراں، سردی اتنی ڈاڈھی لگنی سی۔ ہائے ہائے، ماشاءاللہ۔ اس ٹائم چاہ بنی رہی، تے بھائی خطیب صاحب سردی لگی سی۔ میں ہاتھ سیکنا۔ سر جی، سردی بہت زیادہ ہے۔ سو پھر ہاتھ بائی کنے جے بھائی تے ماڑے ہاتھ ہوئے سٹین گیا بڑا۔ اچھا۔ بڑی ڈاڈھی سردی ہے، ہیٹر سا چلانا تے وچوں دینا ٹھڈی ہوا۔ اس بار ہیٹر جڑا بند، زباناں زبانی ہن۔ چاہ کڑی بنائی رہے۔ ہائے ہائے، دودھ پتی ہے؟ جی، دودھ پتیلی۔ باسو تو بہو اگے آ جاتا، باسو دے کول۔ اجلاس کول ہے، اتھے بشام آ۔ آہو۔ اے بشام نا بازار ہے۔ بالکل، بشام پہنچے ہاں، بشام بازار وچ کراس کیتا آ۔ ہن اگے رہی آ پتن، پتن تو بعد داسو، داسو تو بعد اسی کوہستان، کوہستان تو بعد اسی سازین، سازین تو بعد اسی پھر اسی سویاں، پھر سلاد اسی۔ ماشاءاللہ، بازار ہے سوہنا ہے۔ بڑا تگڑا بازار ہے نا اوئے۔ ناران پہنچی گئے یار۔ اے روڈ تو سوات جانی ہے اوئے، اے روڈ سوات نکلنی ہے۔ اے اپنی؟ اے جے تے لگنی ہے مالم جبہ کوٹا، او جتھوں لیک نہیں سی آہی۔ آہو۔ اس نے کول جے تے لگنی ہے۔ یس، اتھوں سوات ولوں نیڑے ہے۔ سوات ولوں پر ہے، میں بانا گیا۔ اچھا جی دوستو، الحمدللہ کافی سفر کیتا آ اور ہوٹل پر اساں اتھے چاہ شاہ پیتی سی، اودیوں بعد اساں مڑی سفر شروع کری گھندا سا۔ اس ٹائم کوئی پتہ نہیں کڑی جگہ موجود ہاں۔ آئے ہاں اتھاں، اس سائیڈ، پچھے بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی مسجد، اتھاں نماز پڑھی ہے۔ اور میں بیک کیمرے تساں دسنا، ماشاءاللہ بڑا اس لے خوبصورت، حسین منظر آ۔ اور بیک کیمرے پر او تساں دسنے آں۔ بھائی عتیق بھی او گڈی وچ، بھائی خطیب جا نماز پڑھنے پے، تاں میں پہلے گیا نماز پڑھی تے میں واپس آئی گیا۔ ہاں جی بھائی جی، بھائی عتیق فوٹو بنانے پے اس ٹائم۔ ماشاءاللہ کافی زبردست سفر ہویا آ، الحمدللہ۔ اور ایک اور بھی چیز، اس طریقے نی ویڈیو نہ بنائی سکے کیونکہ اساں پوری رات سفر کرنے رہے ہاں، اج بھی دن اساں سفر کرساں۔ تاں رات نے ٹائم جڑا نا اگے جس مقام پر سوچنے پے آں، اس مقام پر جتھے جیاں ہویا پہنچی جاساں۔ ماشاءاللہ تکی سکنے ہو پہاڑیاں جڑیاں، ہائے ہائے، دن ہونا تاں ہور خوبصورت منظر اپنا پیش کرنا ہے۔ اس سائیڈ تکی سکنے ہو۔ اور نیچے دریا جانا پیا، کوئی پتہ نہیں کڑا دریا آ، کیونکہ اتھا انٹرنیٹ اس ٹائم کوئی انٹرنیٹ نہیں چلنا پیا۔ جڑیاں اساں کول ڈیوائساں ہیاں، او کونی چلنیاں پیاں۔ ہن تکنے آں کیا ہوسی۔ اس ٹائم میں تکی سکنے ہو، مین روڈ ہی، اس روڈ پر اساں اگاں مڑی جاساں۔ اور ماشاءاللہ مزہ آئی گیا جی، اے سفر کری تے۔ صبح نے ٹائم، اس پر کیا لدیا، لکڑیاں ہیاں، کیاں کہ اتھا گڈیاں کافی سٹے کرنیاں ہیاں۔ واہ، اے لکڑیاں سہی نظر اچھنیاں آیاں۔ واللہ عالم، اے بالنے آلیاں لکڑیاں ہیاں یا اس نے کوئی فرنیچر وغیرہ بنسن۔ اور ہن بہنے آں گڈی چ، اگا سفر نا آغاز دوبارہ کرنے آں، تکنے آں کتھے جیاں، تقریباً 10 اک بجے جیاں جتھے جیاں پہنچی گیاں، اتھا ناشتہ جائی تے کرساں۔ اچھا، اس ٹائم اس پہاڑی پر تکی سکنے ہو، برف پئی وی، برفوں نا آغاز اتھوں ہوئی گیا۔ لکڑیاں۔ ہے لکڑ کڑی چودھری ہوئے، نیڑے تکے ہاں۔ اوئے اوئے، گڈی کچھ نہیں۔ ٹریفک چالو ہو گئی۔ یہ رنگلی پل بنتا چودھری۔ بڑی آیو۔ اے چن ختم ہونا پیا۔ ہاں، جسلے چن اینڈ ہونا نا، اس طرح نکا ہو جانا۔ پتہ چن نے کیا ہی۔ اج 3 ہوئی گئے۔ موسیٰ جیہی جس دی نسبت منگدے نے، موسیٰ جیہی جس دی نسبت منگدے۔ بسم اللہ، سرکار آ گئے نے۔ دینا علی مدینہ کر دے گا پار سوہنا۔ بلے بلے تیری بھی صفتاں کردے خلقوں دا۔ کوئی نہیں محشر تک لبھنا کوئی نہیں انج دا کردار۔ سارا سنسار سوہنا، سوہنا آیا تے ہویا۔ لمے ہتھاں نوں چا کے رووے، سجدے کرے او لمے ہتھ۔ سوہنا غاراں وچ جا کے رووے۔ سارا سنسار سوہنا، سارا سنسار۔ ہاں۔ رستے ہی پہنچے ہاں تے اے تکیا قبرستان بنتا وا، جس کی لکڑی استعمال کیتی گئی ہے، جس طرح اساں اتھا استعمال کرنے آں۔ ماربل۔ اے کیونکہ اتھا ماربل تے گھٹ اچھنا آ۔ تے اس بارے اتھا دیاراں نی لکڑی بہت زیادہ ہے، اتھا کافی جنگل ہے۔ تے اے اس نے کٹی تے پھٹے بنائی تے اے اوہے اپر رکھنے۔ بالکل۔ تے بقایا اے تختی جیڑی ماربل نہیں لانے۔ جی ہاں، خالی تختی نہ مارے ماربل۔ نہ، نہ مارے۔ لکڑی پر نہ لینا مشکل ہونا۔ بالکل۔ اے بنوائی دی سوکھا لگی ہے۔ جس طرح او تکو نا، او صحیح زبردست تیار ہوئی ہوئی ہے۔ جی ہاں۔ او نویں ہے، اے پرانیاں قبراں، او نویں قبر ہے۔ بالکل۔ ماشاءاللہ تکی سکنے ہو کتنا حسین منظر آ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اس سائیڈ پر گڈی کافی تیزی چ اچھنی پئی ہے، اور اگر تکیا جائے پانی نیلا ہے، اور اے نیچے نا منظر، اے سارا جڑا پتھر نا پہاڑ آ۔ امید کرنا یہ کہ ویڈیو تساں بڑی پسند کیتی ہوسی، اور اے جا سفر ہویا بڑا مزے نا ہویا، شغل میلے لگے رہے اس سفر نے دوران وچ۔ اور اساں اے جڑا سفر کیتا سا نا، اساں بقایا کوئی سٹے نہیں کیتی، کچھ نہیں۔ تھوڑی جی پچھا رستے کیتی سی، مگر بقایا اساں کوئی سٹے نہیں کیتی ہے۔ اور اس دی بعد اساں توڑ دوسرے دن پہنچی گئے سیاں، اور پہنچنے تکڑ اے ویڈیو بنتی وی۔ تاں ماشاءاللہ بڑی زبردست اور بڑی خوبصورت ویڈیو ہے۔ انشاءاللہ اے ویڈیو تساں تکی ہوسی تاں ضرور مزہ آیا ہوسی۔ تاں نئے بھیناں بھرا اس چینل پر آئے، انہاں کا ریکویسٹ، چینل لازمی سبسکرائب کرے اور بیل آئیکن نی پریس کرے۔ بقایا جڑیاں ویڈیو اپلوڈ کرساں تساں تاں ملسن جلدی۔ تاں انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوسی۔ ہن می دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔ تاں بقایا جا ویڈیو رہنی دے کچھ۔